صاب الله الدنيا وصابك يا زمان المحذقه. محذقه. زمان فيك الذيب يخشى من تهجام الرباح. أوب أوب أوب. الله يصيبك صوب من صابه دهيل البندقه ومسام رقد في العناية عند مختص الجراح. جراح. الليل الهاجس وصلني هز وضعي وقلقه. قلقه. والراعده تفهم من الخاطر وبرق العين لاح. لاح. يا ونتي والناس من حوم المقبب عوقه من كف عمه وابن عمه بيحسبهم له رزاح. رزاح. وبعد ما تشالى شرالي بيحنش وتليقه ناوي به القتلة ولا هو المظاهر والمزاح. لين التقى بولاد عمه ردها في مرفقه ذبح ثلاثة منهم في جانب الديرة وراح. ومساه في أعطاف الخلا شارد ونفسه مرهقة مختاف من الجوع بين البد في ظلمه وضاح. وكل ما عين جهامه ظن خصمه يلحقه في كل ليلة بندقه تقرح على وكس الرياح. رمى بدي في داخل الجعبه ودي في محزقه ما زبقت له غير طلقه تسعفه يوم النطاح. لا يوم ما فكه عظيم الشان والحق اصطقه وتقربت منه بني عمه مع ضو الصباح. زهد بهم وافتك بالمعبر عليهم مطلقه لكنها اخطاهم وهم متليقين اقوى سلاح. حاصروه اثنين واثنين قبلوا بالمشنقه واثنين قالوا نقتلها بالسيف ولا بالرماح. فون ونه شافها خصمه وفي الحال طلقه وقال رح في داعة الله لك من الضيق الفساح. هذا وانا ونيت مثله في الظروف الموهقه علوا عسابات سمحوا لي يا قلالين السماح. قال هذا وانا ونيت مثله في الظروف الموهقه علوا عسابات سمحوا لي يا قلالين السماح. مخلوق فارقته ونفسي من فراقه محرقة يا كم قد ألمني بفرقانه وانا ما اقول اح. كرهني الدنيا وخلاها علي مغلقة وانا الذي كنت عبر الجوان مرفوع الجناح. يا شهد في شاهق معلق ما حدا يتسلقه راسه في القمه وساسه في شماريخ الضياح. أنبا يجي مني وانا بعده رماح مفدقه لا بد لي مديه واضويه من وسط الجباح. الله الله. قال أنبا يجي مني وانا بعده رماح مفدقه لا بد لي مديه واضويه من وسط الجباح. ان اختفى في الارض بكشف ديرته والمنطقة واجيه متحدي مفادي والعرب من طاح طاح. وانطار في جو السماء بطير مثله وسبقه واقابله في قبه الافلاك واقول المراح. وان هو في البحر الوسع دقعته متغمقه باغوص بعده واخرجه وانا مضمن بالنجاح. يغلى من انواع السلب ذي كلها متفوقه واحنج من الصيفاني المخبي من ايام الكفاح. واللاز والالماز والفضة وصافي زيبقه واللول والياقوت والمرجان كسوات الملاح. وخير من مليار درهم في البنوك وموثقه مثلها دولار وسعودي مطابعها صحاح. وتاليها.